Order order order. ان قيديء کي وٺي آ ٻاهر ته سزا ٻڌايون ٿي. ها سر. کوليس پٽي نه ئي ته فيصلو ٻڌايون. ها سائين. تو تي ڏوهه ثابت ٿيو آ. صبح ڇهين بجي توکي ڦاسي ايندي. صبح جو ڇهين بجي؟ صبح جو ڇهين بجي. جج صاحب، لڳي ٿو ڦاسيء جو ٻڌي چريو ٿي ويو آ. توکي سزا ملي آ ڦاسيء جي، تون کلين ٿو؟ جج صاحب، کلان ڪيئن نه، مان اٿندو ئي صبح جو ڏهين بجي آهيان. اڙي جج آ، تون مشڪري ٿو ڪرين؟ ٻڌاء آخري خواهش تنهنجي ڇا آهي؟ جج صاحب، منهنجي آخري خواهش اها ئي آ. مون کي پيرن ۾ ڦاسي ڏيو. یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے۔